ناظرين ميرواهه گورچاڻي ڀرسان ڳوٺ مولوي عبدالحئي نوحاڻي ۾ ختم نبوت جي سلسلي ۾ عظمت صحابه ڪانفرنس جي تقريب منعقد ڪئي وئي ان حوالي سان ڏسون ٿا مظفر نوحاڻي جي هي رپورٽ. اسان هن وقت موجود آهيون ڳوٺ مولوي عبدالحئي نوحاڻي ۾ جتي ختم نبوت و عظمت صحابه ڪانفرنس جي حوالي سان پروگرام منعقد ڪيو ويو آهي اچو ته هتي آيل علماء ڪرام سان ڳالهه ٻولهه ڪريون ته هنن جا ڪهڙا خيالات آهن. جيڪي هتي جلسي جو پروگرام رکيو آهي ان جو موضوع آهي جلسه ختم نبوت ۽ عظمت صحابه ڪانفرنس هي ٻئي عنوان اسان گڏ ڪيا هن علائقي جي اندر جيئن صحابه جي محبت جي پرچار ڪرڻ جي ضرورت آهي ايئن ان سان گڏوگڏ ان کان وڌيڪ ختم نبوت جي پرچار ڪرڻ جي ضرورت آهي. کي خبر آهي ته شهر ٽنڊو غلام علي ۾ ٿي رهي آهي پر آء صوبائي ليول جي ڪانفرنس آهي ۽ توهان کي ٻڌائيندو هلان ته اها ڪانفرنس ڏهين سالياني ڪانفرنس ۽ هر سال اها ڪانفرنس شان مصطفيٰ و عظمت صحابه جي نالي سان ٿي رهي آهي ۽ هن سال به اهي ڪانفرنس 20 مارچ ڇنڇر جي شام آچر جي رات ٿي رهي آهي جنهن جي اندر مرڪزي صوبائي قائدين ايندا ۽ ان کان علاوه بهترين نعت خوان ايندا بهترين قاري ايندا ۽ ان ڪانفرنس جا مهمان حافظ حمدالله سابق سينيٽر. هتي رسول الله صلي الله عليه وسلم جا جيڪي امتي آهن مسلمان رهن ٿا ته اهي ئي حضور صلي الله عليه وسلم جي شاگردن ۽ اصحاب ڪرام صحابه ڪرام جي تحفظ جو به اهو ئي خيال ڪن ٿا. اسان چئون ٿا ته هن پاڪستان جي اندر صحابه ڪرام جي عزت محفوظ رهي، ان جي تڪريم محفوظ رهي، ڪنهن کي اها جرئت نه ٿئي جو صحابه ڪرام جي مٿان ڪو پنهنجي زبان گندي استعمال ڪري، تنهن جي لاء اسان جي اها تحريڪ آهي پوري پاڪستان جي اندر ختم نبوت ۽ عظمت صحابه جي اعتبار سان. اس آس پاس ڪي علاقو مين سنجر چاند، بشير آباد اور کڊارو ڪي علاقي ان علاقو مين بهت ساري قاديانيون ني ڪلمه پڙھ ڪر اسلام قبول ڪيا هي الله تعالي ان ڪو استقامت the. Camera man Syed Nawaz Ali Shah سان گڏ مظفر نوحاڻي، مهراڻ.